دقیقه با آقای کارلوس کیروش سرمربی تیم ملی فوتبال کشورمون خواهیم بود و صحبت‌های بسیاری دارند. خدمتشون سلام عرض می‌کنم. خوش آمدید و هر وقت به برنامه ما میایید ما خیلی خوشحال میشیم شما رو ببینیم. We get very excited whenever you come to our program. We're very happy. اگه موافق باشید شروع کنیم با بحث اولیه ما، اون که لغو اردوی آفریقای جنوبی است، به خاطر اینکه آقای کیروش اشاره کردن دو سه تا از بازیکنای خوب رو چون نداریم بهتره که اصلا اردو نباشد. Let's start the program with the question about South African camp, the cancellation of it. You mentioned that because you don't have two or three players, it's been cancelled. It's been mentioned. It is very clear. The South Africa camp is part of our major special preparation program for World Cup Brazil. بسیار شفاف هم هستش این مطلب. اردو افریقای جنوبی قسمتی از اردوهای آماده سازی ما در طول آماده سازی جام جهانی بود. This camp was designed special and specific to support our local players to raise the capacity and ability of our players to compete in that level. That's why we put the South African plan program to raise the potential of our players, local players. این اردو طراحی شده بود مخصوصا برای بازیکنان داخلی ما، بازیکنانی که در ایران بازی میکنن، به خاطر اینکه بتونیم توانایی های اونها رو بیشتر بکنیم و طراحی این کمپ بناش بر این بود که بتونیم سطح بازی اونها و توانایی های اونها رو در اون سطح برسونیم. Special because we draw Nigeria, so I thought it was a good idea and a convenient idea, the right idea, the right program to create this African environment, play against four African teams and help our local players to be more familiar with the atmosphere that they're going to face in the first game against Nigeria. بلخص به خاطر اینکه ما تیم نیجریه رو در گروهمون در جام جهانی خواهیم داشت، فکر ما این بود که بسیار خوب و مثبت خواهد بود اگر بتونیم تو افریقای جنوبی با چند دیدار دوستانه که چهار دیدار هماهنگ کرده بودی که اونجا انجام بدیم در مقابل تیم‌های آفریقایی و میتونست بسیار مفید باشه برای تیم ملی. The second reason why we designed this program, it is because with my experience and my knowledge of international football, I do believe that our local players with the present intensity and level of training and competition in Iran, they are not ready to compete in that level. But they need to work more and they need to be engaged in a special program. و دلیل دومی که این برنامه رو انتخاب کردیم که انجام بشه به خاطر اینکه بنا به تجربه بین‌المللی و تجربه‌ای که در جام‌های جهانی هم داشتم، شرایط کنونی فوتبال ایران اون حد و توانایی‌هایی که انتظار داریم در جام جهانی باشه رو نشون نمیده و اونها باید آماده‌تر باشن و سطحشون رو بالاتر ببرن. Nigerian players, Bosnian players, Argentina players, they are playing in one environment where they have, I only give two figures, they have an average run per game between 10-12 kilometers in per each game. تیم‌های بازیکنان تیم‌های نیجریه، بوسنی و همینطور آرژانتین در فضایی در حال بازی کردن هستند که من فقط برای شما یک مثال میزنم، به صورت میانگین در هر بازی بین 10 تا 12 کیلومتر دوندگی دارند هر بازیکن. German league, Spanish league, England league, where Bosnians, Nigerians and Argentinians they are playing, Italy league, they have an active play time of 64 minutes. Asia have an average, and Iran an average of 52 minutes. So 12 minutes more active play in the environment where Bosnia and Nigeria and Argentina players are playing. They had active play time of 64 minutes. 64, comparing with Iran and Asia, 50 to 52. بازیکنان تیم‌های نیجریه، بوسنی و همینطور آرژانتین در لیگ‌های مختلف اروپایی ایشون اشاره می‌کنن، لیگ آلمان، لیگ اسپانیا، لیگ انگلیس و همینطور لیگ ایتالیا بازی می‌کنن که هم گروه ما هم هستن. این بازیکنان دقیقاً به صورت میانگین در هر بازی اکتیو پلی‌شون میگن بازی فعال دقیقه 64 دقیقه بازی فعال دارن، به صورتی که در آسیا و همینطور ایران ما فقط 50 تا 52 دقیقه بازی فعال داریم. Comparing with our Iranian players. این بازیکنان به صورت میانگین در هر بازی 12 دقیقه عادت دارن که بیشتر بازی بکنن و اکتیو پلی داشته باشن. According to the last data of Iranian football,
The average of runs in our league it is between 7 and 8 kilometers comparing with the 10-12 kilometers of European based players. بنا به آخرین آماری که از فوتبال ایران داریم در فوتبال ایران به صورت میانگین بین 7 تا 8 کیلومتر دوندگی داره بازیکنان در همونجوری که اشاره کردیم در فوتبال فوتبالی که اونا بازی میکنن 10 تا 12 کیلومتر. The third reason that I designed this special program it is because I carry in my shoulders the responsibility of 80 million Iranians in my shoulders. سومین دلیلی که این برنامه خاص آماده سازی رو طراحی کردیم به خاطر اینکه من توقعات و انتظارات 80 میلیون ایرانی رو در شونه هام و این مسئولیت رو دارم در شونه های خودم. I don't talk on behalf of Fulad interest, Sepahan interest, Estergal interest. I talk on behalf of Iranian fans, 80 million people that support the national team. من بنا به منافع باشگاه‌های استقلال، فولاد و یا سپاهان صحبت نمی‌کنم. بنا به منافع 80 میلیون هوادار فوتبال ایران صحبت می‌کنم. And that's why I believe and I propose the federation to make a special preparation and they agree and it is important to say this decision is not made by Carlos Queiroz, this is a decision made by Cafagene and the board of the federation, the league board to support this special program. برای همین هم اعتقاد داشتم که احتیاج به این برنامه خاص هست و این پیشنهاد رو به فدراسیون دادم و اینجا بسیار حائز اهمیت هست اشاره بکنیم رئیس فدراسیون و همینطور هیئت رئیسه فدراسیون فوتبال و سازمان لیگ این برنامه رو تایید کردن و قرار شد که این برنامه انجام بشه. So if you see our national team in this moment, we have four or five players in the starting 11. They are playing in Europe. They are playing in England. They are playing in German. They are playing in Holland. And I believe that these players, like the Argentinians and Nigerians, they are in the right environment. اگر شما به پیکره اصلی تیم ملی نگاه بکنید ما 4-5 بازیکن داریم که در حال حاضر در اروپا مشغول بازی کردن هستن در لیگ های آلمان، انگلیس و همینطور هلند و من اعتقاد دارم که همونطور مثل که بازیکن های آرژانتینی این بازیکنان ما هم که در اروپا هستن در فضای مناسبی قرار دارن. The other 4 or 6 players of our starting members, they are based in Iran. بقیه بازیکنان اون 4-5-6 بازیکن اصلی بازیکنان ما در ایران هستند. When I see 4 players from 6 out of 4-6 going out of Iran and not be able to participate in this camp doesn't make sense for me. وقتی من دیدم که 4 بازیکن از اون 6 بازیکن اصلی ما که در ایران بازی میکنن از ایران خارج شدن و از ایران رفتن دیگه هیچ عقلانیتی در این نبود که این اردو رو بخوام برگزار کنیم. Does make sense to spend time, spend money when the foundation of your team, the main foundation of your team is not with you? اصلا منطقی نیست که شما بخواین این اردو رو برگزار بکنید وقتی پایه‌های اصلی تیم رو در اختیار ندارید. Second main reason, Shafi, it is this. We lack also totally financial support to prepare our national team. آی شفی دلیل دوم و یکی دیگر دلایل اصلی ما مشکلات ما این بود که ما کاملا از لحاظ مالی هیچ گونه حمایت نشدیم. But because with my experience and my knowledge, I believe that we should have a special program in order to succeed in the World Cup. That's why I propose a special program. We play against the special players in the world. We must have a special preparation. ولی به خاطر اینکه همیشه اعتقاد من بود به خاطر اینکه ما داریم با بهترین تیم‌ها و خاص‌ترین بازیکنان دنیا بازی می‌کنیم، احتیاج به یه برنامه آماده‌سازی خاص داریم. And this decision was made by the board and Cafagene. و این تصمیم از طرف هیئت رئیسه و آقای کفاشیان گرفته شده بود. Now the question it is we don't have players and we don't have the local players and we don't have also financial support to keep going with our program. سوالی که اینجا مطرح هستش اینه که نه ما حمایت مالی لازمه رو از خودمون داریم و همینطور بازیکنانمون هم که در داخل بازی کردن دیگه در اختیار نداریم. That's why I cancel and I propose to cancel the camp. به همین دلیل هم پیشنهاد من دادم که این اردو رو لغو بکنیم. And that's why I agree with the last comments and the instructions that I received yesterday from Mr. Cafagene and Mr. Nabi. They ordered me, they give me instruction to keep going with the program. And it was funny because he said, even if I keep going with the program in my garden. برای همین هم من موافقت کردم در صحبتی که با آقای کفاشیان و همینطور آقای نبی داشتیم دیروز که به کارمون ادامه بدیم و بر این کارمون رو
کارمون رو استاپ نکنیم. البته یه ذره واقعا خنده دارم بود که ما قرار کارمون رو ادامه بدیم، حتی در حیات خونه من هم اردوامون رو ادامه خواهیم داد. صافی، if you allow me, the question here, it is very simple. The question that I want to address to everybody in Iran, football fans, the authorities, with all respect, the Minister of Sport, Mr. Kafajani, it is, what are your expectations for the World Cup? What are the expectations of this country for the World Cup? To go there and make tourism and come back? To go there and jeopardize the options and the chances of the national team to succeed in the World Cup? Or you really want to take your chance to go there and come back with prestige, honor, and joy and success for the national team? That is the question that you need to address. آقای شفیع، سوال اصلی که من اینجا میخوام بپرسم، واقعیت مطلب اینه که سوال اصلی اینجا این هستش که میخوام از تمامی مسئولین، از وزیر محترم با کمال احترام که برایشون قائل هستم، از آقای کفاشیان، از تمام دستاندرکاران این سوالو بپرسم که برنامه تیم ملی چه خواهد بود؟ آیا فقط میخوایم که یک سفر تفریحی توریستی به برزیل داشته باشیم و برگردیم و به تمام شانس‌ها و فرصت‌های خودمون رو مخاطره بندازیم، یا اینکه واقعاً می‌خوایم بریم اونجا و از این فرصت استفاده بکنیم و شخصیت و پرستیژ و افتخار برای ایران کسب بکنیم؟ That's my first time. این سوال اصلیشون هستش. راستی من عذرخواهی می‌کنم از جناب آقای آریان قاسمی، یادم رفت که همکارشون سلام بگم، هم خوش آمد، چون داشتیم قبلش با هم صحبت می‌کردیم فکر کردیم که دیگه سلام علیک نباید بگم. بزرگواری شما، خیلی خوشحالم. آریان از بچه‌های خوب و دوست داشتنی است که همیشه با ماست و همینطور از جناب آقای حسینی مدیر روابط عمومی فدراسیون فوتبال هم بسیار ممنونم که این هماهنگی رو ایجاد کرد. الان بعضی افراد یه بحثی هست که مثلا میگن آقای کیروش اشاره کردن ما یه گل جام جهانی بزنیم خیلی بهتر از چند تا مثلا پیروزی در لیگ قهرمانان آسیاست، که میگن برخی از دوستان مثل آقای حسین فرکی مثلا در فولاد از این عبارت آقای کیروش ناراحت شدن و گفتن لیگ سر جاشه، من گل جام جهانی هم سر جاشه. There's the recent most topic is you, Mr. Kerosh mentioned, and we say that one goal in the World Cup could be a lot more valuable than any other titles in the ACL or any other titles. But for instance, coaches like Mr. Faraki, Fulat coach, he comes out and he says, league is at the place and World Cup is at the place. They're completely two different positions. What is your position about that? My opinion, it is exactly the same that I tried to defend since the beginning. If you ask me that this schedule of the league was the schedule that I proposed, no. صحبت من دقیقاً همون صحبتی هستش که از ابتدا هم انجام دادم. اگه شما از من بپرسید آیا این برنامه‌ریزی لیگ نظر شخص بنده بوده و من موافق اون هستم، جواب من این هستش که نخیر. If you ask me if that's this solution was the solution that I try to implement, but the league make it different. I don't Yeah, but this, what is the meaning of these pictures? Nobody cares about it. واقعا معنای این تصاویر چی هستش وقتی هیچ کسی اهمیت نمیده به این؟ Let me answer. Let's explain the situation. بیاین واقعا توضیح بدیم، شرایط فعلی رو توضیح بدیم. بفرمایید. I see the flag there and my job here it is to defend exactly the expectations of 60 or 70 million people that are behind that flag. من وقتی پرچم ایران رو در این تصویر می‌بینم، این تصویرم اگه دوستان بذارن آقای کارگردان عزیز، وقتی پرچم ایران رو در این تصویر می‌بینم، وظیفه من این هستش که به خاطر 60 یا 70 میلیون هوادار ایران از این پرچم دفاع کنم. But it looks like we go to the World Cup and you are more paying attention to one or two people that they defend their own interests above the national team. ولی اینطور به نظر میاد ما که الان داریم به جام جهانی میریم، داریم از منافع یک یا دو نفر دفاع می‌کنیم که اونها بیشتر در منافع فکر منافع خودشون هم هست. Let's be clear with this. بیاین اینجا شفاف صحبت کنیم. I didn't postpone in the beginning of the league. The league was postponed at the beginning to protect the interest one specific person and one specific club. این من نبودم که ابتدای لیگ و شروع لیگ رو به تعویق انداختم. لیگ به تعویق افتاد به خاطر حفظ منافع یک باشگاه خاص و یک فرد. The league is a mess. A mess of planning,
not is my fault, but is the league fault, and it is because to protect the interests of the clubs that go for Champions League. کدوم باشگاه بوده؟ میتونم بگم. من فهمشتشون رو عرض بکنم بعد ببخشید سوال شما رو مطرح می‌کنم. ایشون میگن که برنامه‌ریزی لیگ کاملا به هم ریخته هستش. این تقصیر من نیست. فقط به خاطر اینکه از منافع یک باشگاه حمایت بشه و اونجا از منافع اونجا حمایت بشه. His question is which club is that you're mentioning? Well, everybody knows that the league was postponed under the interests of President Fatal Azadeh and coach Galanoy. همه میدونن که لیگ به تعویق افتاد به خاطر حفظ منافع آقای فتح‌الله زاده و همینطور مربی آقای قلعه‌نویی. The same club that now is complaining that the league is compact was the same club that asked to postpone at the beginning of the league. همون باشگاهی که الان شکایت داره که و گله میکنن که چرا لیگ فشرده هستش، باشگاهی هستش که ابتدای لیگ رو به تعویق انداخت. But this is not about Carlos Queiroz. This is about President Royani, the president of this country, the former president. Ahmadinejad, the Minister of Sport, the Federation. I hear all over the places that the Team Ali and the World Cup was the number one priority of Iranian football this season. ولی اینجا صحبت راجع به شخص کارلوس کیروش نیست، اصلا اینجا هیچ اهمیتی نداره این صحبت. چیزی که حائز اهمیت هستش اینه که من از ابتدا از رئیس جمهور قبلی آقای احمدی نژاد و همینطور رئیس جمهور کنونی آقای دکتر روحانی شنیده بودم که و همینطور مسئولین و وزیر محترم و همینطور مسئولین فدراسیون که در امسال اولویت اصلی تیم ملی فوتبال هستش. I didn't make that statement. They make that statement. این صحبت رو من انجام ندادم. الان آقای دکتر روحانی به اون قولایی که دادن وفا نکردن. Hasn't Dr. Rouhani, the president of the nation, fulfilled his promises? We went to a meeting where I heard that the number one priority was the national team for this season due to the fact that Iran play the World Cup competition. ما در جلسه رفتیم که من اونجا این رو شنیدم و اونجا این مطلب گفته شد که در این فصل به خاطر اینکه ما در جام جهانی حضور داریم تیم ملی اولویت اول است. But when the league stop now 5 weeks to support the teams that go for Champions League, it's not because of the national team program that we are facing a mess in the league. It is because at the beginning we postponed the league to accommodate Mr. Fatal Azadeh and Mr. Galanoy. In the middle, we postponed games to accommodate Mr. Galanoy. Now we're going to stop the league to accommodate Mr. Galanoy and Mr. Kranjar. 5 weeks. This is the reason why the league and the season is a mess. دلیل اینکه برنامه لیگ و برنامه ریزیش کاملا همه چی به هم ریخته است در لیگ امسال به خاطر اینکه در ابتدای فصل به خاطر حفظ منافع آقای فتح‌الله‌زاده و همینطور آقای قلعه‌نویی لیگ به تعویق افتاد. در میانه فصل دوباره لیگ به تعویق افتاد به خاطر حفظ منافع باشگاه‌ها. الان 5 هفته لیگ قطع خواهد شد به خاطر بازی کردن این باشگاه‌ها در جام قهرمانان آسیا و به خاطر حفظ منافع آقای قلعه‌نویی و همینطور آقای کرانچا. So the question it is very simple and this is not me that I should answer. Not me. If the national team it is a top priority and we are canceled programs after programs because we don't have financial support, from where come the money to support Champions League hotels, trips for the clubs? So the reality it is the number one priority it is not the national team. The number one priority it is the Champions League. سوال اصلی اینجا این هستش که و من نباید به این سوال پاسخ بدم، در جایگاهی نیستم بخوام به این سوال پاسخ بدم، اینه که اگر تیم ملی اولویت اول تو امسال هستش که همون جور که گفته شده، پس چرا هیچ حمایتی از تیم ملی انجام نمیشه؟ چگونه هستش که باشگاه‌ها برای بازیشون در جام قهرمانان آسیا منابع مالیشون رو در اختیار دارن برای گرفتن هتل، رزرو کردن هتل و دستور کارهای دیگه، ولی تیم ملی هیچ حمایتی انجام نمیشه و هیچ کاری انجام نشده راجبش. And I want that people know, especially Mr. Galanoy and Mr. Kranjar, that I didn't agree with this system and what they did in the league. I didn't agree with that. If they need to complain, they need to complain against the people in the league that make this happen in this way. و میخوام که همگی افراد اینو بدونن، مخصوصا آقای قلعه‌نویی و آقای کرانچار، که من موافق این برنامه نبودم. اگر اونها گله و شکایتی دارن باید برن از لیگ که این برنامه ریزی رو انجام داد انجام بدن. But let's talk about the most important thing. Let's talk about the most important thing. And the most important thing it is what are the expectations of Iranian football in the World Cup? That is the question. ولی بیاین راجع به مهمترین مطلب اینجا صحبت بکنیم که توقع و انتظارات هواداران از تیم ملی فوتبال در جام جهانی چی هستش. میستر کرانجر کام آوتساید تو سید اباوت تاک اباوت فیفا رولز.
I know better than him FIFA rules. Much better. آقای کرانچار اومده بودن صحبت‌های انجام داده بودن راجع به قوانین فیفا و رگولاسیونی که فیفا انجام میده. من از ایشون خیلی بهتر قوانین فیفا رو میدونم. There is no one single person in this country that knows better than me what are FIFA rules because I was part of the build up of these rules. هیچ کسی در این کشور نیست که قوانین فیفا رو بهتر از شخص من بدونه به خاطر اینکه خودم در ابتدا برای تدوین این قوانین فیفا اونجا حضور داشتم و قسمتی از این برنامه ریزی بودم. My challenge to the Minister of Sport and for Mr. Kafajan it is this simple question. الان چالش شخص بنده برای شخص وزیر ورزش و همینطور آقای کفاشیان این سوال ساده هستش. Do you think that FIFA cares or are worried with the success of Iran in the World Cup? آیا شما فکر میکنید که فیفا اهمیت میده یا هیچ دغدغه‌ای داره برای موفقیت ایران در جام جهانی؟ Do you believe that the other nations that they didn't want us in the World Cup, they care about the success of Iran in the World Cup? آیا شما فکر میکنید کشورهای دیگه که اصلا نمیخواستن ما در جام جهانی حضور پیدا بکنیم برای موفقیت ما در اونجا اهمیت قائلن؟ Makes sense to listen a coach with international experience, 33 years of international experience, that I'm here defending the expectations of 80 million people, or here two coaches that are only defending them interests. اینجا معقول به نظر میاد از تجارب یک مربی که 33 سال تجربه بین‌المللی داره و برای دفاع از انتظارات 80 میلیون هوادار داره میجنگه دفاع بشه و یا اینکه برای از توقعات دو مربی که فقط به فکر منافع باشگاه خودشون هستن دفاع بشه. To Mr. Kranjcar, when he talks about the FIFA rules, I want to tell him very clear in front of all country that FIFA rules were not made to defend interests and the success of Iranian football. با آقای کرانچار وقتی راجع به قوانین فیفا اومدن صحبت کردم میخوام خیلی شفاف جلوی تمام ملت ایران اینو بگم که قوانین فیفا برای دفاع از منافع فوتبال ایران تعیین نشده بود. When he tried to compare German with Iranian football, I want to ask him in front of all the Iranian spectators, where did they see the league stop 5 weeks for Sepa and play Champions League? Where did they see in the world? وقتی ایشون مقایسه میکنه فوتبال آلمان رو با فوتبال ایران، میخوام از ایشون جلوی 80 میلیون بیننده ببینه بپرسم که کجا ایشون کجا میتونست که این مقایسه رو انجام بده و کجا میتونست در فوتبال آلمان ببینه که 5 هفته لیگشون قطع بشه به خاطر بازی یک باشگاه. To Mr. Kranjcar and for the spectators and the fans that I am here to defend, I'm asking, this is the program. I ask the camera to put the camera and show this. از آقای کرانچار و همگی هواداران به خاطر اینکه این برنامه رو ببینن میخوام که دوربین این برنامه‌ای که الان ایشون دستشون هستش برنامه رو بگیرن. بازی‌های دوستانه تیم ملی کره. If you able to give me this picture, I want to show this to Mr. Kranjcar and Mr. Kalanoy. لطف بفرمایید میخوام این تصویر رو با آقای کرانچار و آقای قلنوی نشون بدم. And to Mr. Kafajan, I want to show this if it is possible. و همینطور آقای کفاشیان میخوام اینو بهشون نشون بدم این برنامه رو. منو چرا نشون دادی؟ Not possible. دیگر. دوست داشتم منو نشون بدم. اینو بخوان. دفکر. این است که از ریال بخوان. بله. 15 games. Korea, national team. 15 بازی دوستانه تیم ملی کره انجام داده. Since Korea play against in this game, play against Iran, the Korean national team, they play 15 games, 10 teams from World Cup. از زمانی که ما بازیمون رو با تیم ملی کره که در این تصاویر داریم می‌بینین انجام دادیم، تیم ملی کره 15 بازی دوستانه انجام داده که 10 تا از اون بازی‌ها مقابل تیم‌هایی که در جام جهانی حضور دارن هستش. I want to ask to Mr. Kranjcar if this program of Korea it is under the FIFA rules. می‌خوام از آقای کرانچار بپرسم که این بر آیا این برنامه تیم ملی کره طبق قوانین فیفا هستش؟ نمی‌تونید اینو نگارش تری خوب. Hold it. این خوب اگر بتونید بگیریم خوب. If it is possible, I would like to have an answer. If this program, when Korea played, Korea, Australia, Korea, China, Korea, Japan, Korea, بله, Peru, Haiti, Croatia, Brazil, Mali, Switzerland, Swiss, Korea, Costa Rica, Mexico, America, Yunnan. و تونس
اینا بازیایی است که برای تیم کره انتخاب شده. در مقابلش ما صفریم فکر کنم. We are zero comparing to Korea, right? No, we are playing against Under teams zero. That are not even qualified to Asian Cup. ما در مقابل تیم‌های بازی انجام دادیم که حتی برای جام ملت‌های آسیا هم نتونن صعود کنن. صعود نکردن. But if you're not happy with Korea, this is Japan program until the World Cup. برزیل و برنامه تیم ملی ژاپن. برزیل، مکزیک، چین، استرالیا، کره، اوروگوئه، گواتمالا، غانا، سربستان، بلاروس، نیدرلند، هلند، بلژیک و نیوزیلند. اینم خیلی عالی. یعنی once again this is a pity we haven't even played the game. Once again, Mr. Shafir, the question is very simple. And I want to say it very good. This is not Carlos Queiroz national team. This is Team Mali national team. سوالی که اینجا مطرح هستش، اینو میخوام خیلی شفاف بگم، این تیم ملی کارلوس کیروش نیست، تیم ملی هستش که متعلق به ایران هستش. And my challenge to, with all respect, with my deep and heart respect to the Minister of Sport that owns football in Iran, and my challenge to Mr. Kafajani, it is this, very simple. Should we follow the opinions and the program that I believe it is the best one for the national team, or should we follow the opinions of Mr. Kranjar and Mr. Galanoy? That's the decision. جلو ببریم که برای حفظ منافع دو باشگاه و آقای کرانچار و بقیه دوستان هست. Dead or alive, I am sorry, this is me, this is Carlos Queiroz. این من صحبت من هستش و نقطه نظر من هستش. مرده یا زنده، ببخشید، این نظر کارلوس کیروش هستش. Until Mr. Kafajan tell me to go home, I'm going to defend 80 million people and I'm going to defend my ideas and why what I believe it is the best for Team Mali in this nation. تا زمانی که آقای کفاشیان به من بگه برو خونه و من اینجا بخواد بندازه بیرون، من برای حفظ منافع 80 میلیون نفر میجنگم و برای افکاری که فکر میکنم مناسب هستش و درست هستش میجنگم. I want to say very clear in front of everybody. I want to say very clear in front of everybody. The boys in the studio club. I appreciate that because when Mr. Changer and Mr. Galanoy are saying that we must follow FIFA rules, they out of reality. And this is not the right way to support the national team. و میخوام اینو به صورت واضح و شفاف بار دیگه تکرار بکنم که وقتی آقای قلنویی و همینطور آقای کرانچار میگن که ما باید طبق قوانین فیفا جلو بریم، این اصلا خارج از واقعیت هستش. ببخشید، این اصلا امری است غیر واقعی و غیر قابل قبول. It is my humble opinion and my respectable opinion about what we should do. این نظر من هستش با کمال احترام و به نظر خازانه من. بچه ها تو اتاق فرمان دست دادن. خب حالا من این نکته رو خدمت عرض کنم. در یکی از این سایت ها اومده بود که آقای دکتر گودرزی، وزیر محترم ورزش و جوانان، گفتن که من هر وقت میبینم آقایون رو یا در مورد فوتبال فکر میکنم، میگن بیان و کمک‌های مالی رو بهشون بدن. فدراسیون فوتبال. The respected minister of sports and youth, he has mentioned that whenever I see this gentleman from the football federation, they don't come and take the money from me. این یکی. پژمان راهبر که یکی از دوستان بسیار خوب مطبوعاتی ما هستند و خیلی آدم روک و راستی هم هست، با کسی هم شوخی نداره، اشاره میکنه میگه اگر آمدیم آقای آندرانیک تیموریان، خب آندو، و سه جلال حسینی در ایران موندند و به لینگ قطر هم نرفتند، انشاءالله باز هم اردوی آفریقای جنوبی کنسل میشه. He's one of these old journalists, Pejman Rahbar. He's always very straight critic. He says, if Ando would have stayed or if Pejman would have stayed, would we still have cancelled the South African camp? This was the second question. Well, I was very upset when I saw Jabari goes. I was not happy when I saw Pejman Montazeri go. من خیلی ناراحت بودم وقتی مشتبه جباری رفت. اصلا هم خوشحال نبودم وقتی Pejman Montazeri رفت. But I really believe that we will be able to manage one way to engage them in the camp. ولی واقعا اعتقاد دارم که یک راهی پیدا خواهیم کرد که بتونیم اونها را هم در اردوهامون بگنجونیم. But when I see the captain and the vice captain to leave this country with lack of support,
The player that was the most influential player of Iran in the qualification, the player that scored more goals, the player that was nominated Asian player of the year. ولی وقتی کاپیتان تیم و همینطور کاپیتان دوم تیم رو دیدم که دارن ترک میکنن ایران رو، دیگه واقعا این غیر قابل تحمل بود. بازیکنی که شون به کاپیتان تیم اشاره میکنن که تاثیرگذارترین بازیکن ما بود، بیشترین گل‌ها رو زد، انتخاب شده بود به عنوان کاندیدا شده بود به عنوان بهترین بازیکن سال آسیا. I realized something was wrong here. من واقعا در اون لحظه بود که متوجه شدم یه اتفاق اشتباهی در اینجا میفته. Mr. Shafiq, let me just emphasize this point. آقای شفیق، خواهش می‌کنم اجازه بدین روی این نکته تاکید بکنم. With all respect, there is no doubts about this. I put Team Mali shirt in a better position and in a better place since I arrived to this country. با تمام احترامی که قائل هستم، ولی واقعا این یک واقعیت هستش که من از زمان ورودم به ایران وجهه و شخصیت تیم، لباس تیم ملی ایران رو در جایگاه بالاتر و والاتری قرار دادم. We qualified for the World Cup in first position. ما در جایگاه اول به جام جهانی صعود کردیم، اون اولین تیم. استرالیا number 1 team in FIFA ranking. در مقابل دیگر تیم‌های آسیایی، استرالیا در رنکینگ اول در آسیا هستیم. We have the right to say FIFA. We have the right to say on behalf of 80 million people, this is our time. This is our momento. الان ما این حق رو داریم به خاطر 80 میلیون هوادار و 80 میلیون ایرانی که بگیم این زمان ما هستش و این حق ما هستش الان. I also try to teach in this country that the national team shirt, it is only a shirt that some people have the right, if they deserve, to go inside the shirt. They don't own the shirt. They don't are the proper. The shirt is not property of the players. و سعی کردم در ایران این مسئله رو واقعا یاد بدم که لباس مقدس تیم ملی لباسی هستش که متعلق به هیچ کس نیست. اونها هر کی بخواد این لباس بپوشه باید بسیار زیاد تلاش بکنه و هیچ کسی مالک این لباس مقدس they نیست. They are there to serve the team. بازیکنان اونجا حضور دارن که در خدمت تیم باشن. But I don't understand. After we achieve all this success and also after we erase all the expectations and dreams of all these people, I don't understand why we are jeopardizing our expectations and our goals during the World Cup. ولی من واقعا به هیچ وجه متوجه نمیشم بعد از این صعودمون به جام جهانی ما الان داریم به مخاطره میندازیم انتظارات و توقعات 80 میلیون هوادار. And I say it here very clear to Mr. Fatalizadeh and to Mr. Galanoy and Mr. Kranzer. Because it looks like people they are afraid to talk to them eyes in the eyes. I'm going to tell them this in the eyes. من بسیار شفاف میخوام چش در چش این مطلب با آقای فتح‌الله‌زاده و همینطور آقای قلعه‌نویی و آقای کرانچار اینو بگم به خاطر اینکه به نظر میرسه که افراد Mr. Shafiq, this is not about us against us. This is about us against them. این مسئله‌ای که الان باهاش روبرو هستیم ما نباید که ایشون تشبیه میکنن جنگ درونی باشه. ما در مقابل ما بجنگیم، ما باید در مقابل آنها رقبامون بخوام بجنگیم. حالا آقای قلعه‌نویی این پشت خط تلفن، یعنی دوست دارم بیان. مستر قلعه‌نویی مست کامن لاین با برنامه ما بسیار محدود، یعنی جا نداریم برنامه ها. بعضی وقتا برنامه هایی هم که شبونه ایشون میگن که من متاسفم که اتفاق افتاده، کاش که میتونستم بیان صحبت. همین منم دارم همین میگم. امیر خان عزیز به خدمتتون سلام عرض می‌کنم. خیلی هم مخلص شما هستین، همیشه هم می‌دونید که به دفعات خدمتتون عرض کردین که بیایید تو برنامه. منتها برنامه ما انتهاش به اذان و مناجات داره آخر نمیتونیم، یعنی زمان برنامه نه، ما حالا برنامه داریم چند دقیقه، اینی که نمیتونیم الان وقت اضافه داشته باشیم، نمیدونم چیکار بکنیم. برنامه هایی که شبا پخش میشن اون طرفش آزادن، میتونن مثلا یه ساعت دو ساعت نیم ساعت اضافه بشن. ما در یه تایم بسته ای هستیم و من عذرخواهی میکنم و واقعا دوست داشتم که شما صحبتاتون رو بکنید. نمیدونم اگر به هر حال آقای کیروش هم اومدن یه چند دقیقه حالا ان شاء الله اگه هفته های بعد در خدمتتون باشیم کامل در خدمت شما هستیم امیر خان. ولی حرف آخر آقای کیروش رو آریان هم خوب ترجمه کرد، شاید منم یه خورده متوجه شدم. میگه ما با مربیان داخلی، به بزرگان مربیان خوبی مثل آقای قلعه‌نویی یا کرانچو یا دیگران که در باشگاه‌های ما در داخل کشور فعالیت می‌کنند دشمنی نداریم، همه دست تو دست هم می‌خوایم بگذاریم و با هم یک ایران سربلند رو در جام جهانی شاهد باشیم.
ما مخلص شما هستیم امیر خان، ایشالا در برنامه‌های بعدی با شما خواهیم بود. حالا بازم هست یه بحثی هم هست، میگن که با این مشکلاتی که دارید شما مثل دیوید کاپرفیلد باید از این کارا رد شید. میتونید دیوید کاپرفیلد بدون ما بشید یا نه؟ نه بازی تدارکاتی داشتیم، نه توجهات خاصی داشتیم، نه بازیکنهای خوبی رو در اختیار خودتون داشتید. چی کار میخواد بکنه کارلوس کیروش؟ میستر شفیر، that was exactly what happened during the qualification. آقای شفیر، دقیقا همین اتفاقات در طول راه صعود امام جاده افتاد. It is nothing different here. And one thing I want to tell you, there is one option here that I put on the table. If Mr. Kaphojan is not happy with me, we talk and I can go. Until there, I will defend Tim Alley with the beliefs and with the all my heart that I think are the best for him. فقط اینجا یک راه هستش تا زمانی که آقای کفاشیان به من بخواد بگه برو از ایران، میستم اینجا میجنگم برای اعتقادی که دارم و برای دفاع از 80 میلیون. اگر من یه مربی داشته باشم مثل آقای کیروش، داریم ما اصلا مثل آقای کیروش الان مثلا برای تیم ملیمون؟ He says the question here is, do we have someone like Mr. Kerosh for our national team in the country to well, replace him? Well, that question you need to address to Mr. Kafashian. آقای کفاشیان به شدت به شما علاقه منده. Mr. Kafashian supports you absolutely, 1,000, and I support him as well. منم ایشون همیشه حمایت میکنم. But one thing it is clear, I don't want to be the problem of this country. I don't want to be the cause of these misunderstandings. یک امر واقعا مسلم هستش، من نمیخوام دلیل سوء تفاهم ها در این کشور باشه. I am not here to create any conflict between me and the coaches clubs. من اینجا حضور ندارم که هیچ گونه درگیری رو فیما بین خودم باشگاه ها مربیان به وجود بیارم. My goal it is only one, it is to provide Tim Alley with the best solutions in order to succeed. من فقط اینجا یک هدف دارم، اونم این هستش که بهترین راه حل رو برای موفقیت تیم ملی پیدا کنم. If the country or the football authorities that they believe that I am the problem, no problem, I can sit and I can go. آقای شفیعی، ولی اگر مسئولین ورزش و فوتبال فکر میکنن که مشکل من هستم، مشکلی نیست، میتونم بشینم و برم. That only Mr. Galanoi and Mr. Cruncher and Mr. Fatalizade they need to sit with the, I think they are the people in charge of this. نه تیم فدراسیون همه به شما اعتقاد دارن و شما رو دوست دارن. Okay, if they ولی باید زمینه‌ها تداره دوست داشتن. Mr. Shafi, that's the question. آقای شفیع، سوال اینجا هستش که if they believe, if the board of the federation they give me instructions but after nothing happened, who is really in charge? وقتی هیئت رئیسه فدراسیون دستور عملی رو من میدن، دستور میدن که کاری انجام بشه، بعدش انجام هیچی انجام نمیشه، واقعا اینجا کی داره این مسائل رو کنترل میکنه و کی مسئول هستش؟ very clear. We are running out of time. باز هم تکرار میکنم، ما داریم زمان رو ما دست میدیم. The players are leaving this country. بازیکن‌ها دارن ایران رو ترک میکنن. We need to do something before it is late. می بایست کاری رو انجام بدیم قبل از اینکه خیلی دیر بشه. We can go by boat to Brazil. Yes, we can. میتونیم با کشتی به سمت برزیل بریم. But if we go by boat when we arrive to Brazil, the World Cup is finished. ولی اگر با کشتی بخوایم بریم، وقتی به برزیل برسیم دیگه جام جهانی تموم شده. So my challenge it is this. If I am the problem of Iranian football, please, I ask that Mr. Kafajan sit with me, we shake hands and I can go. الان چالش من این هستش که اگر بنده مشکل فوتبال ایران هستم، خواهش میکنم با آقای کفاشیان میتونم بشینم با ایشون دست بدم و برم. نه، من آخه اینو میدونم، آقای کفاشیان با من دوستن، آقای تاج با من دوستن، همه دوستتون دارم، من تا نمیدونم چرا امکانات رو فراهم نمیکنم. But if that is the question, please tell me what to do. اگر واقعا این مطلب صحت داره به من بگید چه کار باید انجام بدم. Because one day they tell me to do one thing, next day Mr. Cruncher said no. So به خاطر اینکه یک روز به من میان میگن این کارو بکن، روز بعدش آقای کرانچار میاد میگه نه. Mr. Shafir, من واقعا کاملا گیج شدم، نمیدونم بچه‌ها. To 80 million people, my responsibility یعنی آقای تاج که یه خورد. آقای شفیعی، من میبایست پاسخگوی 80 میلیون نفر اینجا باشم. این وظیفه من هستش که پاسخگوی تمام ایران باشم. You think if Mr. Taj listened to me, the league was a mess? No. شما فکر میکنید اگر آقای تاج به صحبت‌های من گوش میکرد لیگ اینجوری به هم ریخته بود؟ So the question now it is very simple. My responsibility
It is to do the best for 80 million people that are بازم behind me. این صحبت خیلی ساده و شفاف هستش. وظیفه من هستش که از منافع 80 میلیون هوادار ایران دفاع کنم و سعی کنم که تیم موفق بشه. I believe that this is not us against us. باز هم تکرار میکنه ایشون که اعتقاد دارن این مطلب یک اختلافی بین خود ما نیست. But I also come to unfortunately to a conclusion. If I am the problem, please tell me. ولی متاسفانه به این نتیجه رسیدم که اگر مشکل من هستم خواهشم برم بگید. Don't tell me in the newspapers. Don't tell me about FIFA rules. Don't در روزنامه ها نه اینو به من بگین راجع به قوانین فوتبال نه اینو به من صحبت Don't کنید. Don't make promises that you support financially the national team and then you divert. Was money that was coming from the government to support the national team was diverted for to one club. قول و وعده وعید ندید که از تیم ملی حمایت میکنیم بعدش این اتفاق نیفته. پول و منابعی که به خاطر تیم ملی از طرف دولت اومده بود به سمت و سوی یک باشگاه هدایت شد. So the only thing I wanted is tell me. Don't put me in this situation. تنها مطلبی که خواهش میکنم اینه که به من بگید منو تو این شرایط قرار ندید. Today is 30 of January, right? Yes. And the World Cup start in May, in June. We need to play against the best teams in the world. The best teams in the world. امروز 30 ژانویه هستش و جام جهانی در ماه ژوئن آغاز خواهد شد. 21 players from Argentina, they are in England. 21 بازیکن از تیم ملی آرژانتین در لیگ آلمان، Italy. اسپانیا، ایتالیا و همینطور انگلیس حضور دارن. All players of Bosnia. They are playing in the best leagues of Europe, German, England, Spain, Italy. تمام بازیکنان بوسنی، تمام بازیکنان تیم ملی بوسنی در بهترین لیگ‌های اروپایی، انگلیس، آلمان، اسپانیا و همینطور ایتالیا حضور دارند. We have 4 or 5 players playing abroad. Most of them don't even play. 4 یا 5 بازیکن داریم که لژیونر هستن در خارج از کشور بازی میکنن که اکثرشون هم حتی بازی بهشون نمیرسه. So my question it is with all respect to the Minister of Sport and Mr. Kafajan. What are your position in terms of the World Cup preparation? من بار دیگر اینو میگم. سوال من این هستش از شخص محترم وزیر ورزش و همینطور آقای کفاشیان. برنامه شما برای آماده سازی جام جهانی چی هستش؟ Should we follow the opinion of Mr. Kranjar and Mr. Galanoy or follow my opinion? آیا ما میبایست نقطه نظرات آقای کرانچار و آقای قلنوی رو دنبالش رو بریم یا نقطه نظر شخص بنده؟ I want to be clear to my dear and fellow and friends colleagues. و من میخوام این مطلب رو به همکاران و دوستان خوبم بگم، مربیان خوب بگم. I am not saying to do A or B. I just gave my opinion and they have a different opinion. I'm asking to all respect to the Minister of Sport and Mr. Kafajani, tell me please what should I do? من هیچگاه نمیخوام این مطلب رو دیکته بکنم که آیا ما راه پلن یکمون رو آپشن یک رو انتخاب بکنیم یا آپشن دو رو. فقط از جناب آقای وزیر و آقای کفاشیان و مسئولین میپرسم که به من بگن چه کاری باید انجام بشه. I repeat this because this is very important. Because all the time the blame came about Carlos Queiroz and against me. این مطلب رو تکرار میکنم به خاطر اینکه بسیار حائز اهمیت هستش، به خاطر اینکه همیشه انتقادها به سمت و سوی کارلوس کیروش. I just deliver my opinion as the responsible to answer to these 80 million people. من فقط نقطه نظر خودم رو اینجا مطرح میکنم، پیشنهادمو مطرح میکنم به عنوان شخصی که مسئول هستش برای دفاع از 80 میلیون انتظار. And I repeat again, I want a simple question, your answer, yes or no. باز همین سوال ساده رو تکرار میکنم، یک جواب ساده میخوام، آره یا نه؟ Yes. Thank you. اولا که خیلی خوشحال شدم که ایشون اومدن. I am very happy that you came. و خیلی عادت ندارم ساکت باشم. ولی انقدر حرفای ایشون شیرین بود. و از ته قلبش صحبت میکرد، صادقانه صحبت میکرد، کلیر بود به قول خودش. و به هر حال امیدوار هستم که این صحبتایی رو که کرد الان میلیون ها بیننده داره برای شما مردم. برنامه است 34 سال مردم عادت کردند که برنامه های ما رو ببینند، حالا چه خوب چه بد. مطمئن هستم که خیلی الان از مردم کشورمون آرزو میکنند که
کیروش بتونه برنامه خودش رو جامعه عمل بپوشونه، مسئولان محترم ورزش کشور، مسئولان محترم فدراسیون فوتبال دست به دست هم بدن، مشکلات و معضلات آقای کیروش رو برطرف بکنن. آقای قلعه‌نویی و سایر دوستان بزرگان فوتبال کشور ما هستند، تا جایی که میتونند کمک بکنند کیروش رو و کیروش بتونه به هدفهای خودش برسه. اینطوری نمیشه، اینطوری با این وضعیت ما به هیچ جا نمیرسیم. یک کیسه پر از گل توی دروازه‌مون خواهد بود. ما بایستی با قدرت بریم در جام جهانی. اگه بخوایم ضعیف بریم نریم بهتره والا. بنابراین اینه که همه دست به دست هم بدیم، هر کسی در حد توان خودش. آقای دکتر گودرزی عزیزمون، وزیر محترم ورزش و جوانان محبت کنند. آقای دکتر روحانی، ریاست محترم جمهوری اسلامی ایران کمک بکنند. فدراسیون فوتبال، آقای کفاشیان و سایر دوستان، آقای تاج، حتی باشگاه‌هایی مثل استقلال، سپاهان، پرسپولیس، فرق نمی‌کنه، فولاد. امیدوار هستم که همه ماها دست به دست هم بدیم و کیروش به موفقیت برسه. تنها کیروش نیست، 80 میلیون ایرانی خوشحال خواهند بود. و بسیار ممنونم که آمدید. بار دیگر خواهید آمد. از آریان عزیزمونم که خیلی خوب ترجمه میکنه، ممنون و متشکر هستم. این قدردانی میکنه از این فرصتی که ایشون تونستن از صمیم قلبشون بتونن صحبت کنن. انشالله بتونیم به اون نقطه نظرها برسیم. مطمئن باشید. خب تا هم با آقای کیروش خداحافظی میکنم، هم آریان عزیز، هم آقای حسینی عزیز گرانقدر که در اتاق فرمان محبت کردن، برنامه ما رو هماهنگ کردن، ممنون و سپاسگزار هستم. تا دیداری دوباره که در خدمتتون باشم، به اتفاق برای بچه‌های خوب ورزش و مردم و پخش با شما خداحافظی میکنم. برای آقای کیروش دست بزنیم که موفقیت خودش آره. امیدوار هستیم که کیروش با موفقیت کار خودش رو ادامه بده. خدا نگهدارتون.